السلام عليڪم پنجابي جي نئين اپڊيٽ پنجابي ڊرامي ۾ هاڻي الائي مزو ٿيڻ وارو آهي ڇا جي ڪري توهان ڏٺو هوندو ته رئيس اڪبر خان رئيس چاڪر خان کي ٻڌي ڇڏيو آهي هاڻي رئيس چاڪر خان رئيس اڪبر خان وٽ ٻڌل ئي هوندو ۽ هاڻي تمام جلد رئيس چاڪر خان رئيس اڪبر خان کان نڪري ويندو هٿن مان ۽ هاڻي ڪومل کي رئيس چاڪر خان ڀڄائي ويندو. جي ڪري جو هو پاڻ به نڪري ويندو ۽ ڪومل کي به ساڻ سان وٺي ايندو ۽ هاڻ ڊرامي ۾ الاهي مزو ٿيڻ وارو آهي ۽ رئيس اڪبر خان جي عزت تي داغ لڳندو رئيس چاڪر خان اهڙو ئي ڪم ڪندو جيئن رئيس اڪبر خان جي عزت تي داغ لڳي هن ڇو جو هن جي عزت تي داغ هنيو آهي ته هاڻي رئيس چاڪر خان اهو ئي ڪم ڪندو ۽ هاڻ تمام جلد توهان ڏسندو ته جيڪا پڳ اها پڳ اها رئيس دلاور خان تي نه رکي ويندي نه ئي سانول تي رکي ويندي اها پڳ رئيس چاڪر خان تي هوندي ۽ ڊرامي ۾ هاڻي الاهي مزو ٿيڻ وارو آهي اڳتي ڏسڻ جي لاء چينل کي لازمي سبسڪرائب ڪندو ۽ گهنٽي جي بٽڻ کي آل ڪري ڇڏيندا.